वालेकुम अस्सलाम। كيف حال अल्हम्दुलिल्लाह। الحمد لله كله تمام اوكي تسمعني أيوة. ايوه اسمع ايوه اسمع اسمعني. تسمعني ايوه اسمع okay and say that addressing you تسمعين okay تسمعيني okay اسمعي. تسمعيني okay so تسمعيني أسمعي. ايوه اسمع ايوه اسمع أيوة. ايوه اسمع اوكي سو تسمعيني or تسمع ممتاز كيف كل شيء كله كويس. كله كويس تمام اوكي and كيف الاطفال سؤال كويس. كويس اوكي ممتاز suppose شنو عباد شنو سوي عباد شنو سوي عباد شنو سوي so يلعب. يلعب. يلعب يلعب. ممتاز اوكي سو شنو سوي اوكي عباد شنو سوي اوكي سيمبل شنو سوي سو عباد شنو سوي هو يلعب جش يلعب اوكي هو يلعب. يلعب ممتاز هو يلعب ان زنارة شنو هي سوي زنارة شوف تلفزيون. ها مرة ثانية تلفزيون. شوف. شوف اوكي شوف يس شوف تلفزيون اوكي ممتاز شوف تلفزيون شوف تلفزيون ممتاز اوكي سو شنو يوم اليوم اليوم سبت. اليوم سبت يوم ممتاز السبت. يوم السبت السبت أنا شنو تاريخ اليوم اليوم شنو تاريخ यूनियो اليوم 6 سبعة. यूनियो سبعة. sama यूनियो سبعة ستة यूनियो ستة من 6 يونيو min رايت यूनियो 6 من يونيو ممتاز 6 من يونيو 6 من يونيو 2020 2000. اوكي تمام فضلي 2000 و 2030. 30 30 20 اثنين 2002 2020 2020 20. اوكي 2020 اوكي 2020 2020 2000 اوكي 20 2020 اوكي and كم ساعة الآن what's time now كم ساعة الآن what's time now كم ساعة الآن مهم. كم ساعة الآن الساعة 5. ساعة مهم. إلا 5. no not إلا 5 إلا 5 is except you can say 5 كم ساعة 5. ساعة 5 و5 5 و5 ايوه اوكي so 5 and if 5 o'clock okay so الساعة 5 و5 اوكي الساعة 5 and و5 ممتاز الساعة 5 و5 اوكي and قلتي you said قلتي الساعة 5 إلا 5 means 5 to 5 to 5 right yes so 5 to 5 okay so الساعة 5 الساعة 5 و5 ممتاز اوكي and كيف الجو يعني كيف الطقس القطري اليوم so كيف الطقس اوكي الطقس weather كيف الطقس اليوم في قطر كيف الطقس اليوم في قطر اوكي كيف الطقس اليوم في قطر ممتاز اوكي كيف الطقس اليوم في قطر okay now is the word is about hot what is the hot word حار جدا. حار جدا ممتاز حار جدا and very hot very hot. very hot very hot صحيح. حار صحيح. جدا شديد okay same meaning حار جدا or you can say حار كثير also القتيل. حار كثير تو كثير او كثير اوكي اذا كثير او كثير حار كثير جدا ممتاز اوكي سو يعني جواب اخر جواب اخر يعني another question جواب اخر او جواب ثاني اوكي heat okay heat and heat is increasing you know increasing word and heat يعني حار increasing ترفعي. so حار ترفعي.
har tarfa, and because har word is a masculine, no symbol of feminine. Okay, so كيف يقول har tartafi or har يرتفي, right? صح؟ har يرتفي. Yel har يرتفي. Yeltai. har يرتفي. Yeltai. What is Delta. sound? Is Delta sound field. problem? Why sound? Yes, sir. Sound is not clear. Sound is just not. What is sound problem? Hello? Hello? Okay, just a changing. Hello. Okay, I'm changing the port. Maybe. Hala. Hello, hello. تسمعني؟ Aiva. ايوه واضح؟ Vade. واضح. اوكي كلير ممتاز. اوكي واضح ممتاز. واضح كلير. اوكي ممتاز. اوكي سو حار يرتفي. ممتاز. حار يرتفي. تمام. حار يرتفي. إذا حار word is masculine, so حار يرتفي. يرتفي. اوكي now is a سؤال ثاني. اوكي كيف الجو العام لفيروس كورونا؟ كيف الجو العام؟ جو العام means any, just you can say general atmosphere. okay جو العام. okay so كيف جو العام لفيروس كورونا في قطر؟ you can suppose you know two word is a hala isaba and hala shifa. So hala isaba infection, so infection condition, and hala shifa, okay, and cure condition, hala sifa, and you can say hala wafat. There are three conditions. hala wafat. okay you can say كيف الجو العام لفيروس كورونا virus corona. okay you can say hala isaba increasing, hala shifa also increasing, hala isaba is decreasing, hala shifa increasing, okay, and hala wafat also decreasing. okay so hala isaba, okay, hala isaba decreasing. على إصابة ينخفض ها وحالة شفاء حالة ينخفض. ايوه حالة إصابة تنخفض. ممتاز. حالة إصابة تنخفض. ممتاز. حالة إصابة تنخفض. okay okay and say this Shafiq or كيف قول and cure condition is increasing. hala shifa tartafe. ترتفي. حالة شفاء ترتفي. الحمد لله. حالة شفاء ترتفي وحالة إصابة تنخفض. ممتاز. and حالة وفاة يعني كيف كيف لا الجو؟ تحت. تحت. اوكي تحت تحت is under هم. حالة وفاة أيضا also ترتفي أو تنخفض. تنخفض. اوكي اليوم قريت السيدة قريت الأخبار اليوم. قريت الأخبار اليوم. قريتي so is the past tense answers the past tense. قريت. أيوة قريت. أيوة قريت يا قريت. قريت. يا قريت يا ما قريت. okay suppose yes yes I read, so قريت or ما قريت you can say لم أقرأ. لم أقرأ أو ما قريت both way. لم أقرأ or ما قريت. okay so I'm asking you again. okay your answer yes or no. okay so قريتي أخبار اليوم؟ قريتي الأخبار اليوم؟ لم أقرأ. لم أقرأ. no first say no. no لم أقرأ. لم أقرأ. لم أقرأ. okay and next question سمعتي أخبار اليوم؟ سمعتي أخبار اليوم؟ سمعتي. okay so سمعتي أخبار اليوم؟ أيوة. أيوة. أسمع. أيوة سمعت. أيوة سمعت.
أيوة Hmm. سمعت. سمعت. أيوة سمعت. أيوة سمعت. Yes, I heard. Okay, so my question is, what is new update? Sayyid Shafiq, كيف قول what is new update? And update word, you know, update word is تحديث. تحديث. Okay, تحديث. New. تحديث is update. Okay, what is new update? And use what? Use what? Say شنو. شو تحديث جديد. يا شو تحديث جديد. شو تحديث جديد. يا شنو تحديث جديد. Okay, شنو تحديث جديد. Okay, and and next question, and what is last update? What is latest update or last update? What is latest update? You can say use this word. What is latest update? آخر. آخر. آخر تحديث. آخر تحديث. What is latest update? آخر تحديث. آخر تحديث. Okay, شنو آخر تحديث؟ لفيروس كورونا. For كورونا for pandemic corona. So شنو آخر تحديث؟ لجائحة فيروس كورونا. you know جائحة. Okay, it's pandemic. جائحة. Okay, pandemic. جائحة. Okay, so شنو آخر تحديث لجائحة كورونا في قطر. Okay, so yesterday I read in newspaper 3% died in one day, and I read newspaper yesterday. كيف قول سيدة? I read in newspaper. قريت جريدة. قريت في جريدة. قريت. جريدة إمس. Yes, قريت في جريدة yesterday. أمس, right? أمس. Okay, to قريت في جريدة أمس. And three people you can say a very common expression. Three people you can say نفر. Yes, ثلاثة نفر. Yes, ثلاثة نفر. توفي. ممتاز, is a good word. توفي ثلاثة نفر. توفي ثلاثة نفر. Or you can say here is word ثلاثة نفر. You can say مات, or this is also was died. مات, right? مات مات يموت. مات. But this word is a good word. توفي. Okay, ثلاثة نفر. Okay, ثلاثة نفر توفي and ثلاثة نفر مات. يعني you can say توفي first. Okay, توفي ثلاثة نفر. توفي ثلاثة نفر in one day. In one day. اليوم. In one day. في اليوم. What is the day word? What is the day word? في اليوم الواحد. أيوة, في يوم واحد. في يوم. أيوة, في يوم واحد. Okay, in one day. في يوم واحد. In one day. Okay, in one day. So ثلاثة توفي ثلاثة نفر في يوم واحد. ممتاز. Okay, so ممتاز. Okay, so إصابة جديدة. Okay, so سيدي شفيق, هل سمعت أخبار اليوم؟ يعني شنو يعني كم حالة كم إصابة جديدة. How many new infection. كم إصابة جديدة اليوم. هل سمعت أي أخبار؟ كم إصابة جديدة اليوم. كم إصابة جديدة اليوم. Okay, yes, any number. and yes, كم إصابة جديدة. What is new infection today? كم إصابة جديدة اليوم. حوالي 2000. ممتاز. 2000. حوالي 1000 إصابة. حوالي 2000. Okay, ممتاز. 2000. yeah, ممتاز. حوالي 2000. ممتاز. حوالي 2000 إصابة. إصابة جديدة. ممتاز. حوالي 2000 إصابة جديدة. So حوالي 2000 إصابة جديدة. ممتاز. Okay, ممتاز والله ممتاز. So حوالي 2000 إصابة جديدة. Okay, وكم حالة شفاء اليوم؟ تقريبا حوالي تقريبا. Okay, so كم حالة شفاء اليوم؟ كم حالة شفاء. Okay. حوالي 105.
مية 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 وخمسين مية مئة وخمسين. اوكي 150 150 نو اذا هذا شوي. 150 يعني 150. نو مم. ايوه 1000 1500. يا اوكي تو 1000 ألفين باوند. ألف ألفين ألف ألف وخمسمية. ألف. وخمسمية. أيوة. So 1500. Okay. So 1500 if you are intending. Okay. So if you want to say إذا أنت إبي قول إذا أنت إبي قول if you want to say إذا أنت إبي قول إذا أنت إبي قول قولي قولين. إذا أنت إبي قولين إذا أنت إبي قولين 1500. So ألف وخمسمية. ألف وخمسمية. أوكي. ألف وخمسمية. ممتاز. 1500. ممتاز. 1500. ممتاز. So الحمد لله. क्या first sentence क्या إبي أيوة. إذا أنتي أبغى ये जो first sentence है what does it mean إذا if you want to say إذا أنت قولي. Okay. قولي. If you want to say. If you want to say. So abga same meaning. Okay. إذا أنت أبغى. Okay. This abga is also you can say abga, but the Saudi Arabian says abga. Okay. But in Qatar is ibbi. إذا أنت ibbi قولي. Okay. 1500 and 2500 كيف قولين؟ 2500. 2500. أيوة 2000 2500 2500. So say alhamdulillah alhamdulillah cure is increasing. Okay. And isaba is decreasing. Okay. Say alhamdulillah Alhamdulillah شفا Shifa hala shifa. You can say hala shifa. Okay. على شفا ينخفض hala shifa. يرتفع hala shifa tartafi. ترتفع وحال إصابة وحالة إصابة ترتفع وحال تن- إصابة يرتفع تنخفض. تنخفض Okay. وحال إصابة تنخفض. وحال إصابة تنخفض. ينخفض and تنخفض इसका Okay. difference बताइए मुझे Okay. So تنخفض and تنخفض for masculine for feminine word, right? Because hala word, right, is a feminine, right? Is a hala. So here is hala word, right? Here is ta marbuta, right? Symbol of feminine. So symbol of feminine tartafi. ممتاز. Symbol of feminine tartafi. Hala means condition. Hala means condition. Hala means condition. Hala means condition. So tartafi according to this ta, because it's the feminine, right? If word is masculine, so you can say is for example you said gult or gulti. You said kaif al taqs fi Qatar, and you said gulti har increasing. Okay, heat is increasing. So har word is masculine. So how to say? Yartafi. Okay, because har word is a masculine, so you can say yartafi, right? So if word is feminine, use tartafi. If word is masculine, use yartafi. Mumtaz. Yartafi. Mumtaz. Okay. So here is a question, Mumtaz. وكيف جو العام لفيروس كورونا في العالم in the world. Okay. في العالم. Okay. في العالم. So كيف جو العام لفيروس كورونا في العالم. Okay. Same answer. يعني suppose same answer نفس الجواب. Okay. حالة شفاء ترتفي وحالة إصابة تنخفض. Okay. So كيف جو العام لفيروس كورونا في العالم. You can say في العالم or you can say في أنحاء العالم. Is a both word. أنحاء العالم. Okay. The whole world. In أنحاء العالم. This word you can use. This أنحاء
أنحاء العالم. Okay, so كيف الجو العام لفيروس كورونا في العالم أو في أنحاء العالم. Okay, answer same. جواب نفس الجواب. Okay, حالة الحمد لله، حالة شفاء، حالة شفاء، حالة شفاء ترتفي، وحالة إصابة تنخفض. Okay, yes, now is answer. Okay, كيف حالة كيف الجو العام لفيروس كورونا في أنحاء العالم سيدي شفيق؟ Okay, رد على. حالة إصابة أيوه، ترتفع. حالة إصابة ترتفي. Okay, is increasing. Okay, okay, حالة إصابة ترتفي. Okay. بالخصوص لا تزال لا ترتفع. تزال still. Okay, حالة شفاء ممتاز. حالة إصابة، حالة إصابة لا تزال ترتفي. ممتاز. ترتفع. still is حالة increasing. إصابة. Yes, ممتاز ممتاز. Okay, so حالة إصابة لا تزال ترتفي. ممتاز. ترتفع. Okay, yes, say that they repeated this question. Answer, repeat the answer. Okay, حالة إصابة لا تزال ترتفي. في العالم حالة إصابة ترتفع. لا تزال. So still لا is تزال still is increasing. لا تزال ترتفي. لا تزال ترتفي. Okay, بالخصوص بالخصوص here is what is بالخصوص. بالخصوص في أي بلاد سيدي شفيق؟ بالخصوص في أي بلاد؟ in which country؟ بالخصوص في الولايات المتحدة. أمريكا. Okay, what is USA؟ ولايات متحدة أمريكا. ولايات okay. ولايات ولايات متحدة أمريكا. Okay, ولايات متحدة بالخصوص. And here is also I teach you one word. Okay, you can you might have here heard of in on TV channel. Okay, بالخصوص, and you can replace it لا سيما. لا سيما. Okay, especially. لا سيما. لا سيما especially. Suppose you are answering حالة إصابة ترتفي، حالة إصابة لا تزال ترتفي, and add it especially في ولايات متحدة أمريكا. Okay, لا سيما في ولايات متحدة أمريكا. Now repeat again your question, Sayyid Shafiq. Okay, this any infection is still increasing, especially in USA. Yes. حالة إصابة. حالة إصابة لا تزال. لا تزال بالخصوص. No, لا تزال increasing. يرتفع. لا تزال ترتفي. لا تزال ترتفع بالخصوص. use this word. لا سيما. لا سيما. Yes. لا سيما. especially. لا سيما. Okay. لا سيما. لا سيما في ولايات متحدة أمريكا. Okay. في ولايات متحدة أمريكا. Okay, سيدة, repeat this answer. Okay, so حالة إصابة لا تزال ترتفي لا سيما في ولايات متحدة أمريكا. سيدة, repeat it. هذا الجواب. حالة إصابة لا تزال ترتفع أيوة. بالخصوص لا سيما. لا سيما. Okay. لا سيما. لا by force. لا سيما. لا سيما. لا سيما الولايات المتحدة أمريكا. Okay. في ولايات متحدة أمريكا. ممتاز. Okay. So yes, you can say and if I ask question, especially in which country, especially in which country, okay, I can say بالخصوص في أي بلاد. Okay, بالخصوص. So you can use it بالخصوص. You can use بالخصوص. You can use لا سيما. Okay, في أي بلاد بالخصوص. Okay, you can say بالخصوص في ولايات متحدة أمريكا. Okay, and كيف جو العام لفيروس كورونا في باكستان؟ في باكستان أيوة. حالة إصابة ترتفع. اوكي ترتفع ايضا. اوكي ترتفع ايضا. اوكي وحالة شفاء
اليوم قريت الاخبار، اخبار باكستان. اليوم قريت اخبار باكستان. يعني كم اصابه جديده، كم اصابه جديده كم اصابه جديده recorded. كم اصابه جديده recorded. Here is was recorded. مسجله اوكي. كم اصابه جديده recorded مسجله. كم اصابه جديده مسجله. اوكي. سو هل قريت الاخبار اليوم لباكستان؟ اوكي. يا لباكستان يا لفيروس كورونا في باكستان. كم اصابه جديده مسجله اليوم؟ اليوم إصابة ترتفع. اوكي. حوالي suppose حوالي. اوكي. just يعني just كم حوالي اصابه جديده مسجله. اوكي. so how many infection recorded. اوكي. so just you can say give any number. اوكي. yes. ايوه. حوالي 2000 فوق 2000 حوالي 2000 حوالي 2000 فوق. ايوه حوالي فوق 2000. يس. حوالي سوري حوالي فوق 2000. اوكي. زياده ولا زياده 2000 حوالي فوق 2000 ولا زياده حوالي فوق 2000. ممتاز. اوكي. سو حوالي يعني كيف يعني كم كيف حال وفاة كيف حال وفاة يعني في يوم واحد. اي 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 تحديث any update about اي تحديث any update اي تحديث وفاة يا حالة وفاة. اي تحديث حالة وفاة في يوم واحد. اي تحديث حالة وفاة في يوم واحد. अच्छा एवरेज के लिए क्या यूज करेंगे वही حوالي average or you can say نسمة yeah, you can say بالنسمة average بالنسمة or you can say حوالي also بالنسمة. اوكي. بالنسبة so كيف اي تحديث لحالة وفاة او حالة وفاة في يوم واحد. yes so اي تحديث اي خبر اي خبر واي تحديث بالنسبة 50 نفر 50 اوكي فاين. اوكي 5 صفر 50 نفر. اوكي. 50 نفر 50 نفر you can say is dying or so توفي is not died or dying is يتوفى word is يتوفى or you can say يموت يموت. اوكي. يموت. اوكي. so فوق 50 نفر ممكن 50 نفر يموت يا حوالي 50 نفر يموت. والله جاده. اوكي. يغفر الله or say कि may Allah forgive him. يغفر الله لهم. يغفر الله لهم is them. okay. يغفر الله لهم. آمين. يغفر الله لهم. ايوه ان نفس الحاله اصابه في هند ايضا. اوكي. يعني كل يوم حاله اصابه في الهند كل يوم حوالي 1000 اصابه كل يوم. 1000 اصابه جديده 1000 اصابه جديده 1000 اصابه جديده في هند حوالي 10000 كل يوم. 10,000 ايوه 10000 كل يوم. 10000 كل يوم و500 و205
250 250 او 3 او 300 او ممكن 500. اوكي وفاة كل يوم 500 زيادة، يغفر الله لهم. اوكي يس اوكي. سو كيف الحياة في كيف الحياة كيف الحياة كيف الحياة تقضي. اوكي سو كيف الحياة. first question is كيف الحياة في زمن كورونا. سو كيف الحياة كيف الحياة كيف الحياة في زمن الكورونا. اوكي in corona age. اوكي في زمن you can say زمن you can say only زمن في زمن الكورونا زمن. اوكي so كيف الحياة رو you can say رو. اوكي is going on. so كيف الحياة رو في زمن الكورونا في زمن كورونا. اوكي so what is the answer. okay so yes كيف الحياة رو is going on. okay كيف الحياة رو كيف الحياة رو yes so كيف الحياة رو في زمن كورونا. रुक गई لا था भाई اوكي يعني شنو اكبر فرق. اكبر is the biggest different. اوكي شنو اكبر فرق. اوكي شنو اكبر فرق بمقارنة is a comparatively بمقارنة. اوكي here is what is شنو اكبر. اوكي شنو اكبر فرق. اوكي شنو اكبر فرق what is the biggest difference. so شنو اكبر فرق بمقارنة compare to بمقارنة الحياة ما قبلها الحياة ما قبلها. اوكي بمقارنة الحياة ما قبلها yes ما قبلها. اوكي before. اوكي before corona. اوكي yes بمقارنة حياة ما قبلها. اوكي تو شنو اكبر فرق. اوكي شنو تشعر. اوكي what do you feel what are you feeling. شنو اكبر فرق. اوكي ايوه شنو اكبر فرق بمقارنة الحياة ما قبلها. اوكي في زمن كورونا. اوكي شنو اكبر فرق. اوكي اي جواب. اوكي رد اي جواب. اوكي يس اكبر فرق ابقى منزل يا اكبر All يس that. على طول. اوكي يس اوكي it's the answer. اوكي تمام تفضل. اوكي سو على طول وقت على طول النهار whole day طول النهار whole day. اوكي طول النهار. اوكي ابقى ممتاز. طول النهار ابقى في البيت. اوكي ممتاز. I remain I will remain في بيت. so في البيت ابقى طول النهار ابقى في البيت. ممتاز. اوكي يعني so في منطقة انت in your area كل محل يعني كل دكان مفتوح. لا so اي دكان يعني اي دكان يعني اي دكان مفتوح. ما في كل دكان بقالة اي بقالة اوكي سو بقالة فقط فقط بقالة اوكي and بقالة and متجر you can say متجر you can say supermarket متجر ومتجر ومول ومتجر ومول ومتجر ومول ايضا مفتوح او ما في مفتوح. مول ما في مفتوح. اوكي سو اي دكان اي محل مفتوح. تو يس يو كان مقاله او يو كان زي صيدليه. ممتاز صيدليه او وصيدليه. اوكي and ومطعم ايوه but
उसके लिए क्या था? दिस टेक अवे, जैसे टेक अवे, ओके। बस तलब, खिदमा, खिदमा तवसील फकत, खिदमा तवसील फकत, डिलीवरी, ओके, डिलीवरी सर्विस ओनली, ओके। हियर इज व्हाट इज खिदमा, खिदमा तवसील फकत, ओके, खिदमा तवसील, खिदमा तवसील फकत, okay, खिदमा तवसील फकत, okay. And you can say very common expression, okay, khidma tawsil fakat, and you can say khidma barra fakat, khidma barra, okay, very common word, khidma barra, okay, khidma barra fakat, okay, khidma barra, khidma tawsil is a tawsil actually delivery, okay. And you can say take away, you can say take away word, you can use this word khidma barra fakat, yes, khidma barra fakat, خدمة برا فقط، خدمة برا فقط، خدمة برا. Okay, you can't eat inside. كيف قول سيدة؟ Okay, you can't eat. you can't eat. You can't eat. أيوة. You can't eat. And just for you for can use what ممكن, okay? ممكن. और أنت ما في ممكن. أنت ما في ممكن. eat. Eat. أطعام. Eat. Eating word. أكل. أكل, أكل, yes. أنت ما في ممكن أكل داخل, okay. So write this sentence. أنت ما في ممكن, أنت ما في ممكن أكل, أنت ما في ممكن أكل داخل, okay. داخل مطعم, you can say داخل المطعم, يا داخل المطعم. أنت ما في ممكن داخل المطعم. So أنت ما في ممكن أكل داخل المطعم, okay. And suppose eating not allowed inside. Eating not allowed. Eating not allowed. Eating not allowed. Okay. So eating أكل, eating not allowed. ممنوع. أكل ممنوع. داخل خلاص. اوكي ممتاز. أكل ممنوع. أكل ممنوع. أكل ممنوع داخل. اوكي. أكل ممنوع داخل. ممتاز. أكل ممنوع داخل. اوكي ممتاز. اوكي. and حديقة يعني حديقة عامة. اوكي. public garden. حديقة عامة مفتوحة أيضا أو مغلقة. حديقة عامة public garden. حديقة عامة. اوكي. so حديقة عامة. so حديقة عامة أيضا مفتوح أو مغلقة. مفتوحة because what is feminine, so مفتوحة. okay. مفتوحة because it's a feminine, so مغلوق. okay. مغلقة. مفتوحة. Here is what is مفتوحة, and close word is مغلقة. For female is مغلقة. Okay, مغلقة. But here is a very common expression for closing. You can say سكر also. سكر. Okay, this is very common word. سكر. Okay, close. Okay, so حديقة عامة أيضا مفتوحة؟ لا. حديقة عامة مغلقة أيضا. مغلقة أيضا. ممتاز. Okay, and سيدي شفيق انت يجي الى مكتب كل يوم؟ انت يجي الى مكتب كل يوم؟ لا. اوكي. لا. اوكي. كم مرة ايوه. يوم واحد فقط في السبت. اوكي. يوم واحد في السبت. في السبت اليوم. اليوم. हफ्ते में एक दफा. Okay. So so my question is كم مرة, and كم مرة يجي يعني كم مرة أنت يجي. Okay, first question, my first question was كان سؤالي أول. So كان سؤالي أول أنت يجي إلى مكتب كل يوم, and جوابك لا. Okay, أنا ما في يجي إلى مكتب كل يوم. Okay, so my second question سؤالي تاني. Okay, سؤال أنا تاني. سؤالي تاني
और सुवाल अना तानी कब मर्रा, ओके कब मर्रा इजी, कब मर्रा इजी और अंता इजी, कब मर्रा अंता इजी, ओके तो कब मर्रा अंता इजी फिल उसबु, अयवा कम मर्रा अंत इजी. and कब मर्रा how many time, how many times, okay कब मर्रा how many times, so कब मर्रा अंता इजी फिल उसबु, अयवा कम कम मर्रा how many times, कम मर्रा अंता इजी इला मकतब फिल उसबु, वीकली कितने दिन जाते हैं? वंस वंस को कहेंगे यौम वाहिद. يوم واحد اوكي خلاص اوكي يوم واحد فقط يوم واحد यौम वाहिद फकत. خلاص يوم واحد فقط يوم واحد فقط okay so my next question سؤالي what is the next word here next word say here's the next word tali سؤالي tali or you can say informal you can say آخر أيوة correct okay سؤالي آخر yes سؤال another question my another question سؤالي آخر or my next question سؤالي تالي is the next question or you can say سؤالي you can say سؤال separate or أنا separate okay so سؤال أنا so سؤالي تالي or سؤال أنا تالي my next question is you said قلت يوم واحد فقط صح يوم واحد فقط फकत. اوكي صح right صح ايوه صح right صح ايوه you قلت you said يوم واحد فقط okay so اي يوم which day اي يوم my next question سؤال التالي اي يوم اي يوم which day اي يوم अगर ये कह के फिक्स नहीं है जैसे फिक्स कभी संडे को okay कभी मंडे को yes okay yes so it is not fixed okay okay هذا ما في هذا okay okay so what is fixed you can say फिक्स नहीं है कभी संडे को चले जाते हैं कभी okay मंडे को you can say محدد महजूजा you can say محدد or you can say غير محدد it is not fixed okay هذا غير محدد هذا غير محدد yes هذا غير محدد هذا غير محدد okay this is not fixed هذا غير محدد هذا غير okay now is رد على okay أي يوم رد على. رد على means reply okay reply أي يوم I'm asking you أي يوم هذا غير محدد. simple هذا غير محدد and now is the next question is how to say you know what is sometime what is the word sometime okay sometime تذكرت أو تذكرتي did you remember تذكرت أو تذكرتي yes أي वक्त it's not proper वक्त भी कुछ निकल गया I okay so here is what is yes now this word is أحيانا أحيانا. sometime okay sometime أحيانا so أحيانا sometime أحيانا okay أحيانا يوم أحيانا الأحد or أحيانا الأربعاء or أحيانا السبت okay now رد على مرة ثانية again okay أي وقت oh sorry أي يوم اليوم
اليوم غير محدود. هذا غير محدد. اوكي هذا هذا غير محدد. اوكي next. محدد. continue. أحيانا مهم. يوم الأحد. يوم الأحد. ممتاز. احيانا يوم الاحد، احيانا يوم الاربعاء. اوكي ممتاز ممتاز. Here is the word is محدد. okay so محدد and fixed and not fixed. okay ممتاز. so ممتاز. okay so yes so we فين كنا where were we فين كنا where were we فين كنا direct is where were we sorry not في not في is فين فين or when فين فين كنا so فين كنا where were we فين كنا where were we okay so فين كنا where were we so كيف كيف الحياة في كيف الحياة كيف الحياة في زمن كورونا I asked سألت I asked what is سألت okay سألتك you can say سألتك I asked you. Sorry. Right again. سألتك. And tak and tik. سألتك. Is it dot? سألتك or سألتك. Okay. I asked you or I asked you male. Okay. So سألتك or سألتي. Okay. So سألتك ما أكبر فرق. Okay. ما أكبر فرق في زمن كورونا. Okay. So you answered. Okay. You answered. طول النهار. قلتي. You said قلتي. طول النهار. طول النهار أبقى في البيت. طول النهار أبقى في البيت. ممتاز. Okay. So okay. أي فرق ثاني. Okay. Okay. أنا يعني أو أطفال يتعلم عبر النت عبر إنترنت أونلاين. okay so أطفال يتعلم أو يتعلم أطفال so يتعلم أطفال okay عبر إنترنت عبر okay online what is عبر so أطفال يتعلم is عين يتعلم عبر الإنترنت عبر الإنترنت إنترنت okay إنترنت okay so يتعلم أطفال عبر الإنترنت ممتاز. okay ممتاز. و suppose إذا أنت إبي أغراض البيت أغراض here is word إذا أنت إبي أغراض يعني home needs أغراض المنزل or أغراض البيت you can use this word for home needs okay بيت okay أغراض البيت أو أغراض المنزل إذا أنت إبي أغراض البيت أو إذا أنت إبي أغراض المنزل okay so شو تسوي what are you doing شو تسوي you are order online أو أنت رو برا okay شو تسوي إذا أنت إبي أغراض البيت تمام يعني خضروات يعني أي شيء أي شيء لأكل وشرب okay for drinking for eating and drinking لأكل وشرب repeat it لأكل وشرب okay I'm writing here is important okay لأكل وشرب okay drinking وشرب لأكل وشرب okay so إذا أنت إبي أغراض البيت يعني لأكل وشرب okay تو أنت تطلبين يا أنت تطلب أو تطلبين okay أونلاين عبر الإنترنت أو رو إلى برا أحيانا ممتاز أحيانا طلبت أحيانا أطلب
I'm giving Atlub. order. Is Atlub. present tense, okay? Present tense, I'm giving order, okay? أحيانا أطلب Mhm. وأحيانا احيانا احيانا اطلب، اوكي، احيانا اطلب من برا، اوكي، احيانا اطلب عبر الانترنت، واحيانا رو برا رو برا رو مهم. برا مهم. إلى مهم. الى بقاله، اوكي، الى مقالة بقاله. مقالة. بقاله ممتاز، اوكي، بقاله ممتاز. اوكي so yes عندي مطعم اوكي ممتاز. so yes so عن اطفال ايضا يبقى طول النهار في البيت، او رو الى حديقه او ملعب، يعني بلاي جراوند، ملعب، اوكي. اطفال ايضا يبقى في البيت طول النهار. لا آه، ما في. ما في، اوكي. so ما في رو برا، اطفال رو برا، لا لا، اوكي، يبقى في البيت، يبقى في البيت طول النهار، يبقى اوكي. في البيت. اوكي so اطفال كيف يقضي الوقت؟ كيف أطفال يقضي الوقت؟ يقضي، اوكي. so طول النهار كيف أطفال يقضي spending or spends time. كيف أطفال يقضي وقت طول النهار؟ أيوة يقضي. يقضي، اوكي.